مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل و علا دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں آیات پاک دا مختصر حصہ تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا خلاق عظیم آیات بینات دا صحیح مفہوم، معانی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ کامل توفیق نصیب فرمائے۔ اڄ دی اے مقدس محفل میلاد شریف دے حوالے نال سئیں دے ذکر پاک دی سماعت واسطے ہر سال دی طرح ایں سال وی محفل دا انعقاد کیتا ڳیا۔ اللہ جملہ منتظمین حضرات دے انتظام کوں قبول فرمائے۔ آقا سئیں دے لنگر پاک اچ ڈھیر سارا لنگر عطا فرمائے۔ ذی قدر مقتدر علماء کرام، اساتذہ عظام، حفاظ کرام، قراء حضرات، ثنا خوان حضرات اور آقا سئیں دے ذکر واسطے اپݨی ساری مصروفیات کوں چھوڑ تے اتھاں تشریف گھن آئے وے۔ اللہ تہاݙے تمام دے قدم قدم تے نیکیاں، اجر و ثواب عطا فرمائے۔ اللہ کریم دی ذات پاک نے اپݨے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو۔ جئیں نبی سئیں دا کلمہ پڑھے اور جیندے ایمان کوں اللہ دی ذات پاک نے قبول چا کیتے، خدا دی ذات پاک نے ول اوندے ایمان کوں لکایا کائنی، اللہ نے اوندے ایمان کوں چھپایا کائنی، بلکہ رب دی ذات پاک نے تا قیام قیامت تک اوندے ایمان دی گواہی آپ ݙتی۔ کتنا خوش نصیب او انسان ہے جیندی گواہی اللہ ݙیندا۔ معاشرے اچ رہنے ہیں، ماحول اچ رہنے ہیں، وستیاں اچ رہنے ہیں، ڳوٹھاں تے رہنے ہیں، بھاݨیاں تے رہنے ہیں، کھوواں تے رہنے ہیں، شہر اچ رہنے ہیں، ملکاں اچ رہنے ہیں۔ ساݙے وچ کوئی عیب آ ونڄے تے آکھ ݙیوے کوئی بندہ، میاں توں گندا ہیں، توں کالا ہیں، تیݙا کرتوت، تیݙے کردار سدھے کائنی۔ اگر فلاݨا بندہ تیݙی گواہی ݙیوے چا میں من ویساں۔ بندہ بندے دی گواہی ݙیوے چا بندہ من ویندے۔ جیندی گواہی خدا ݙے، جیندی گواہی اللہ ݙے۔ رب دی ذات پاک فرمیندن، اڄاں ہی تساں نہیں وے منیندے، جیندا گواہ میں ہاں۔ اللہ اساں بھولے لوگ جو تھیوسے، پاگل جو تھیوسے، ان پڑھ جو تھیوسے، الٹریٹ جو تھیوسے، ساݙے کول اتنا علم کائنی، اساں کیویں منوں؟ رب دی ذات پاک نے فرمایا، تساں میکوں ہی منو، میݙے محمد دے فرمان کوں۔ جݙݨ تہاݙے دل دے وچ میݙے قرآن تے میݙے مصطفیٰ دے فرمان دا پختہ یقین تہاݙے دل وچ ٻہہ ڳیا نا، ول میں رب دی ذات پاک تہاݙے دل دے اندر قرآن دی محبت کوں اتنا جاگزین کر ݙیساں، ول تہاݙا سہارا ݙو چیزاں نال چلسی، یا قرآن دی طرفوں چلسی یا محمد دے فرمان دے طرفوں۔ ہݨ خدا تعالیٰ دی ذات پاک نے کلام مجید وچ ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا، اے محمد دے غلام، اے ایمان والو۔ قرآن مجید دے الفاظ بڑے پیارے ہن۔ اے ایکو بند کرو چا، ہک آواز کھولو چا بری۔ او پراݨے سپیکراں دی آواز۔ دنیا چ ترقی کرݨ واسطے اڳلیاں کوں ݙیکھݨا پوندے، دین چ ترقی کرݨ واسطے پچھلیاں کوں ݙیکھݨا پوندے۔ او پچھلے سپیکر ہن، آواز ہک ہوندی ہئی، کاکیاں کوں سمجھ آ ویندی ہئی۔ ہݨ لالے چلیندے ٹھیک ہن، بس کہیں کہیں ویلے ول او ترتیب وچ تھوڑا جیہاں فرق آ ٻاہندے۔ مطلب ساݙے مطابق چلے پیا۔ نعت خوان حضرات تھوڑا ایکو پسند کریندن۔ جیڑھا مولوی تحت لفظی ٻولیندے تاں ول او ہک آواز پسند کریندے۔ او آہدے دل اچوں ڳالھ نکلے تے دل اچ ٻہے۔ شور مچاوݨا ہی مقصود کائنی ہوندا، دھاڑ پٹ کرݨا ہی مقصود کائنی ہوندا۔ بس بندے دی زبان وچ اتنی طاقت ہووے پئی، بندے دی زبان اچ اتنا اثر ہووے پیا، اللہ کرے ایݙوں زبان دل اچوں ڳالھ نکل پووے تے محمد دے غلاماں دے دل اچ ٻہہ ونڄے۔ علامہ اقبال ہی حق اچ ٻول پوندے نے، آپ فرمیندن، اثر کرے یا نہ کرے، سن تو لے میری فریاد۔ ہائے ہائے۔ اثر کرے یا نہ کرے، سن تو لے میری فریاد، نہیں ہے داد کا طالب یہ بندۂ آزاد۔ پھول کی پتی سے کٹ تو سکتا ہے ہیرے کا جگر۔ اݙوں پھل دا پتر ہووے۔ سبحان اللہ۔ اݙوں پھل دا پتر ہووے تے اݙوں پتھر ہووے۔ ہݨ میں تہاݙے کول پچھداں، پتر نرم ہوندے یا پتھر نرم ہوندے؟ جی پتر نرم ہوندے، پتھر سخت ہوندے۔ پر اقبال فرمیندن جی اگر تیݙی زبان وچ لہجہ ہوسی نرم، اݙوں پتھر دل ہووے، مگر دل دے اتے ڳالھیں وسن کھڑیاں تے محمد دے غلام دا دل آباد تھیسی پیا، ٻیٹھا جھوکاں تے راہسی، مگر ݙیہدا مدینے کوں۔ حضور اثر کݙݨ تھیسی؟ آپ نے فرمایا جیلے بندہ اپݨی زبان وچ چس پیدا کر تے ٹرسی۔ مگر خدا دی قسم ہے، رب دی ذات پاک نے کلام مجید دے اندر محمد دے غلاماں دی زبان وچ طاقت رکھی ہے۔ خدا دی ذات پاک نے فرمایا، ہک دفعہ سائیں دا غلام بݨ تے ݙیکھ تاں سہی۔ تے جئیں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دیاں گواہیاں ݙتیاں، آقا کریم دی نبوت اتے ایمان رکھے، اللہ کریم دی ذات پاک نے فرمایا، بھلے کوئی بندہ تہاݙے ایمان دے اتے یقین کرے تے بھاویں نہ کرے، کوئی ݙر نہیں، مونجھے نہ تھیوائے، مغموم نہ تھیوائے، پریشان نہ تھیوائے، افسردہ نہ تھیوائے، تہاݙیاں گواہیاں ہی آپ ݙیساں، قیامت تک تہاݙے ایمان دی حفاظت ہی آپ کریساں۔ اچھا، صرف خدا دی ذات پاک نے ایہو کجھ نہیں فرمایا کہ صرف ہناں دے ایمان دی گواہی ݙینا۔ اللہ وݙا غیرت مند ہے، اور خاص کر خدا نبیاں دے معاملے چ وݙا غیرت مند ہے۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، جیڑھے نبی دا کلمہ پڑھدن، کیا انہاں دے ایمان کوں چھپاواں؟ کیا انہاں دے ایمان کوں لکاواں؟ میں تاں خدا اتنا بے نیاز ہاں، اگر کوئی پلیت دے گھر وچ رہندا پئے تے میکوں منیندے، میں تاں خدا اوندے ایمان کوں ہی نہیں لکیندا۔ اوندیاں دلیلاں ہن۔ اللہ دی ذات پاک نے واضح طور دے اتے فرمایا، وضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون۔ آمنوا امرأۃ فرعون۔ آمنوا امرأۃ فرعون۔ آمنوا امرأۃ فرعون۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تہاݙے مزاج دے مطابق میں تقریر کائنا کریساں۔ تہاݙا تصور جیڑھا ہوسی، اوندے مطابق کائنا ٻولیساں۔ کن تے ہتھ رکھسی، ݙوہڑا پڑھسی، روئیسی، روسی۔ نہ روئیساں، نہ روساں۔ نہ سر ہے، نہ گر ہے، نہ فن ہے، نہ ڈھنگ ہے۔ جتی دیر تک کھڑساں، بس ایویں موٹیاں موٹیاں ڄٹاں آلیاں ڳالھیں کر تے یا قرآن چوں غوطے مریسوں یا محمد دے فرمان توں۔ انہاں لفظاں کوں سݨو ٻیٹھے، دل دی تختی دے اتے لکھو ٻیٹھے۔ ہک دفعہ ول عرض کراں چا، آمنوا، ایمان آلی آوے۔ مولا کون؟ امرأۃ، گھر آلی، کیندی؟ فرعون دی۔ اللہ جیڑھا فرعون ہئی، پلیت ہئی۔ خدا دی ذات پاک فرمائی، ایہا تاں میری بے نیازی ہے، بھاویں پلیت ہئی، پر اوندے گھر وچ جیڑھی اوندی گھر والی ہئی، اوندے پلے ایمان ہئی۔ اوندے پلے ایمان ہئی۔ ایمان آلی آوے، امرأۃ گھر آلی، فرعون فرعون دی۔ چلو بھئی، آئے چلے نا۔ اللہ کریم دی ذات پاک نے کلام مجید دے اندر ارشاد فرمایا، ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط۔ سبحان اللہ۔ تھوڑا ترتیب وچ فرق آ ڳئے، ورنہ پڑھدا قرآن کھڑاں۔ پہلی آیت کوں ݙوجھی دفعہ پڑھ کھڑاں، تے جیڑھی ݙوجھی ہے، اوکوں پہلے دفعہ پڑھ کھڑاں۔ ہݨ میں ایویں ترتیب سدھی چا کرݨی، کیونکہ فوراً ایمان آلی دی گواہی ݙیوݨی ہے۔ ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ اڳلی آیت، وضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنۃ ونجنی من فرعون وعملہ، ہائے ہائے، ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ اڳلی آیت، ومریم ابنۃ عمران التی احصنت فرجہا فنفخنا فیہ من روحنا وصدقت بکلمات ربہا وکتبہ وکانت من القانتین۔ اللہ نے عورتاں چار دے ذکر کیتن، مگر آیتاں ترائے ہن۔ چار عورتاں دے ذکر خدا دی ذات پاک نے انہاں ترے آیتاں پاکاں دے اندر کیتن، مگر خدا دی ذات پاک فرمایا، وے لوگو، آیتاں ترے ہوسن، عورتاں۔ ݙو ہن نبیاں دے نکاح وچ، مگر اللہ دی ذات پاک نے کلام مجید فرمایا، کفروا، کفر تے موئیں، کفر تے ہن۔ نبیاں دے نکاح وچ رہندیاں ہن، أمانتاهما فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا۔ انہاں نبیاں دی امانت وچ خیانت کیتی۔ سرائیکی اچ آکھاں چا، نبیاں دا آکھا نہ منے۔ اللہ سئیں ولا حشر کیا کیتا ہوئے؟ فرمایا، وقيل ادخلا النار مع الداخلين۔ انہاں کوں جہنم داخل۔ نبیاں دے نکاح اچ رہ تے جے نبی دا آکھا نہ منے، جہنم اچ ویسے۔ تے ڄٹ دے نکاح اچ ول جنتݨ ہوسی۔ تے جنت اچ حوراں نالے ودی ہوسی، قصوراں نالے ودی ہوسی، ملائکہ دے فرشتے نالے ودی ہوسی۔ اللہ اے کون ہے؟ فرمایا، آمنوا امرأة فرعون۔ ہاوے تاں فرعون دے نکاح وچ، مگر میں رب پیا آہداں، آمنوا، ہاوے ایمان آلے۔ ہݨ قرآن مجید دے الفاظ کوں پڑھو۔ مہر آلیاں واسطے نا اللہ دی ذات پاک نے قرآن مجید دے اندر ترائے لفظ استعمال کیتے۔ کتنے؟ سارے ٻولو۔ سارے ٻولو۔ زوجہ، امرأة، صاحبہ۔ زوجہ، امرأة، صاحبہ۔ زوجہ وی گھر آلی واسطے استعمال، امرأة وی گھر آلی واسطے استعمال تھیندے، صاحبہ وی گھر آلی واسطے۔ امرأة دیاں دلیلاں وی قرآن توں، زوجہ دیاں دلیلاں وی قرآن توں، صاحبہ دیاں دلیلاں وی قرآن۔ جیلے قرآن وافی، شافی، کافی ہے پیا۔ ضروری اخبار پڑھݨی، رسالے پڑھݨے، ڈائجسٹ پڑھݨے، میگزیناں پڑھݨیاں۔ ضروری ٻیا بندہ چیزاں پڑھے۔ جیلے قرآن مجید ہے، حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ مبارک ہے۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ جیلے آپ کولوں مغموم، پریشان، مایوس تھی تے آیا نا، آپ نے آپ کولوں پچھا، آپ نے فرمایا، اتنا پریشان کیوں ہیں؟ آپ نے فرمایا، مال غنیمت دا اٹھ ودا ہم چریندا، اٹھ کوں ٻدھݨ آلے رسے جنگل اچ پئے ڈھئے۔ تہاݙے کول آیا کھڑاں، چھٹی ݙیو۔ اگر او اٹھ ایویں چھٹ ڳیا، تساں میرے کول اوندا جواب گھنسو کینا۔ رسا جنگل اچ لبھا نا، ول ایندا گوݙا ٻدھے۔ اچھا، اٹھ وݙا سارا ہوندا وے، ٻدھیندا چھوٹے جیہے رسے نال ہی۔ اللہ فرمائے، جیݙا ہی وݙا ہووے نا۔ لالا، ایکوں کھولو چا۔ ایشو تے کھولو۔ ایں میک کوں کھولو، کھولو۔ آئی کھولو، کھولو۔ کھولو جی، کھولو۔ کجھ نہیں۔ کجھ نہیں۔ ماشاءاللہ، اے ہݨ ٹھیک۔ بس۔ ایتھے میں آہداں رولا کیا؟ بھئی، ایݙے ایݙے چلدا ہوسی تاں ول ٻدھا پئے شودا، ایݙے کہیں کہیں ویلے چلدا۔ اے ہک پاسے چلے رہوے نا، ول ہاضمہ انہاں دا ٹھیک ہوندا۔ اے ول ݙوہاں پاسے ودے رہوے نا، ول ݙاہ۔ ہک پاسے چلایا کر، ویلے مولوی دا اے تے بݨ ویسی۔ ول اُݙے پاسے چلائی رکھدے نا ول۔ اے ول انہاں کوں قبول نہیں کریندے، ایݙے دھڑکے ہوندے ہن زیادہ۔ ٹھیک ہے؟ اچھا، ہݨ ول ہک دفعہ سݨو۔ حضرت عبداللہ ابن مسعود نبی دی امت دا فقیہ ہے۔ کیا ہے؟ نبی دی امت دے فقیہ۔ فقیہ کون ہے؟ جیڑھا فقہ دے مسئلے ݙسے۔ اوندی مثال ݙینا، استاد صاحب رحمت فرمیندے ٻیٹھے ہن، جیڑھا کوئی تہاکوں ݙسیندے ٻیٹھے ہن، اے فقہی مسائل تہاکوں اتوں آگاہ ٻیٹھے کریندے ہن، تہاکوں مسئلے ٻیٹھے ݙسیندے ہن۔ ایہے مسئلے ساکوں پکاوݨ واسطے مدرسے اچ 9 سال لاوݨے پوندے ہن۔ اساں تہاکوں 9 منٹاں توں پہلے ݙیندے ٻیٹھے ہاوے، قدر تاں نہیں ویندی۔ تتے زمین تے سمو آ، ٹکر تہاکوں ملیا اٹھ پہراں توں بعد، اوہی دال تہاکوں ملیا پاݨی اچ ابلی ہوئی، تے اتے پکھا ہی نہ ہوویا۔ تے سویرے جیلے استاد انہاں کولوں سبق سݨاوݨ واسطے آ ٻہوں آ، ڈنڈا ہی کھڑکیا پیا، تے ول ونڄ تے پتہ چلیا دین ملدا کیویں۔ کھلے کھانے ہیں اساں، ماراں کھانے ہیں اساں، کن پکڑینے اساں، دھپ تے سمدے ہیں اساں، پاݨی اچ ابلی ہوئی دال تے ساڳ کھانے ہیں اساں۔ تساں ساݙے پچھوں نماز آ تے پڑھو، تہاکوں 27 نمازاں دا ثواب۔ اساں چپ کر تے مصلے دے اتے کھڑے رہوں، تساں نماز پڑھو، جیلے سلام پھریسو، کل قیامت آلے ݙینہہ رب دی ذات پاک فرمیسن، بندہ! جی مولا۔ فرمایا، کلہا میری دربار وچ نہ پیا آویں، یوم ندعو کل اناس بامامہم۔ جیڑھا تیݙا امام ہئی، میݙے کول کلہا نہ آویں، اپݨے امام دے رلے۔ ٹھیک ہے۔ ہک دفعہ ول کھولو جی، کھولو۔ ول بند کیتی ویسے۔ میکوں پتہ ہئی، میں حالی تک چیک کھڑا کرینا۔ جیلے توں میݙی پٹڑی تے لڳ ویسیں، ول میں اڳاں بݨا چھوڑیساں۔ میں ایݙوں ایں آواز ݙینا، او ایں چ کھڑا۔ نہ کر، میں تیکوں ہک دفعہ آکھ ݙتے، میݙے مزاج دے مطابق چلسی دا۔ اے ݙیکھ بیٹا، میݙے قد کول وݙے او ہن تے میݙے ڈھڈ کول وݙی مشین پئی ہے، ایندی پاور کتھاں ہے؟ میکوں ایہو کجھ ݙسا۔ اے صرف ایہو کجھ ݙسا۔ تساں آکھسو پئے مولوی تنگ کریندا۔ میں تنگ نہ پیا کرینا۔ میݙے مزاج دے مطابق چلدا پیا، میں کم شروع کرینا، میں کہنا تنگ ہی نہیں کیتا۔ میں میرے خیال دے ہک ݙوجھی دفعہ آیا ہاں۔ انشاءاللہ تساں گھنٹہ میری للو پتو سݨسو نا، انشاءاللہ میں تہاکوں سبحان اللہ دی مجبوری کائنا کراں۔ جیڑھا مولوی شودا سبحان اللہ نہیں منگدا، بھلا او تہاݙے کول کشا بھائی منگدے؟ او کݙاں آئیاں؟ اللہ دی قسم ہے، ہݨ اتنا وݙا وݙا وات ہے مولویاں دا۔ خدا دی۔ وݙے وݙے وات ہے۔ ایویں گلی بھیݙ ونڄے پئی، مولویاں کوں پتہ ہی نہیں۔ 25، 25 ہزار روپیہ مولویاں the rate, 40، 40 ہزار روپیہ مولویاں the rate, 80، 80 ہزار روپیہ مولویاں، اللہ دی قسم ہے، 1,20,000 مولویاں the rate تھیا۔ میں اݙے پار ڳیا ول میں کاکیاں کول پچھے، میں کہ وے کاکا میں آ ڳیا۔ انہاں آکھے پیر پیسے چوکھے گھندے؟ میں کہ میں کہیں شے نہیں گھندا۔ انہاں آکھے کیڑھے ویلے گھروں ٹرے؟ میں کہ 6 وڄے گھروں ٹرے۔ میکوں پیا آہدے ہݨ؟ میں کہ ݙیکھ 1:15 تھی ڳئی ہے۔ میکوں پیا آہدے گݙی کہیں جا تے نہ رکی؟ میں کہ ہک جا تے نماز واسطے روکی سی، ول تہاݙے کول آ ڳیا۔ میکوں پیا آہدے ول اتنی دیر جو گݙی چلدی رہی ہے، پٹرول سڑا نہیں؟ میں کہ جی ہا۔ میکوں پیا آہدے نہ ݙیوں تاں ول؟ میں کہ جیڑھی گݙی آ ڳئی ہے، ونڄ نہیں سڳدی۔ ہݨ اے نعت خواں تاں کائنی سے بھئی، توں نعت پڑھ تے ول کھڑے ہوسوں، ول ڄݨے ساکوں ٹورو۔ بھئی مرو، تہاکوں سرنیل وڄی کھڑی ہے، ٹورو۔ اوئے مرو ونڄو۔ ڄݨے کوئی ساکوں ٹورو۔ انہاں متنجناں دیاں ݙاڑھیاں پوریاں کائنی، متنجناں دیاں فیساں پوریاں ہن۔ پاکستان دا بین الاقوامی نعت خواں شہرت یافتہ، ایوارڈ یافتہ، متنجن دی ݙاڑھی ہے۔ شہباز قمر فروخ آہدا کیا ہے؟ میں عاشق رسول ہاں۔ لعنت ہے تیرے اتے، عاشق رسول ہاں، ظالم۔ مصلے تے داڑھی چھوٹی ہووے، تساں مصلے دے اتے نہیں وے کھڑݨ ݙیندے، پتہ نہیں منبر تے نعتاں کیویں سݨدے۔ میں وثوق نال عرض پیا کرینا، پورے نعت خواناں کوں ہک چٹھی لکھ تے ݙیو چا، او کہو ہکے ساہ اچ ساکوں چھیہے کلماں دا سݨا چا، جے آ ونڄن میکوں مار گھتا۔ میاں دیاں کلماں۔ راڳاں آسن، بھیروی آسی، تلنگ آسی، جوڳ آسی، دلکشی آسی، پہاڑی آسی، بلاولی، راڳاں سراں ساریاں آسن۔ انہاں متنجناں کوں دعائے قنوت نہیں آندی۔ فیساں کتنیاں؟ 1,20,000۔ تے مدرسے کائیں نہیں بݨویندے استاد جی؟ کوٹھیاں، پلازے، رقبے، پراپرٹیاں۔ میکوں بین الاقوامی نعت خواں چوں پاکستان دا ہک نعت خواں ݙکھاؤ جیندے مدرسے چلدے پئے ہون۔ نعت خواں دے مدرسے کائنا چلسن۔ جیڑھا کھوہاں تے بھاڑیاں دے اتے ختم ودا پڑھدا ہوسی، مدرسے اوہو چلیسی۔ میݨے اوہو جھلیسی، ختم وی اوہو پڑھسی، بابے ساݙے کوں دھویسی اوہو، ہفتے آلی مارا قبر تے اوہو ٻاہسی، اتوار آلی مارا قبر تے ٻاہسی، سوار آلی مارا ہی ٻاہسی، منگل آلی مارا ہی ٻاہسی، بدھ آلی مارا ہی ٻاہسی، جمعرات آلی مارا ہی ٻاہسی۔ اتوں پتر فون کرے، استاد جی ول آؤ، ختم the time تھی ڳیا۔ متنجنا پیو تیݙا ہے، پڑھدا مولوی ٻیٹھے۔ تیݙے اکے مر ڳن، توں پیو دی قبر دے اتے ہک رات تاں گزار چا، پتہ لڳ ویسی۔ 50 روپیہ ݙے تے توں پیو کوں بخشواوݨا چاہنے، تیکوں پیو کس واسطے منگا ہئی اللہ کولوں؟ ہیں ݙینہہ واسطے منگا ہس۔ نہ توں دھواوݨ جوڳا ہیں، نہ پورݨ جوڳا ہیں، نہ قبر تے۔ توں متعین کس جوڳا ہیں؟ او زمین دے ٹوٹے دے قبضے، زمین دے پچھوں ہے۔ بابا جو آکھ ݙیوے، اوئے میں مردا پیاں۔ اڳوں چاچے پٹواری نال مل تے آہدے، لکھ چا بھیݨ مر۔ اللہ دی قسم ہے، پورے پاکستان کوں پھرول تے ݙیکھو، بلکہ اسلامی ریاستاں دے قانوناں کوں پھول تے ݙیکھو۔ بھراواں آکھے بھیݨ مر ڳئی ہے، کݙاں بھیݨ کائنی، کبیر ہی مر ڳئی۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ خلافت! نعرۂ حیدری! عظمت و شان مصطفیٰ! مسلک حق اہل سنت! اللہ قرآن وچ اعلان کریندے، یوصیکم اللہ فی للذکر مثل۔ حق ݙیو، حق ݙیو۔ توں رڑکی، اللہ آہدے ݙیو۔ توں رڑکی ٻیٹھیں، ایندا مطلب ہے زمین اتے ٻہہ تے خدا بݨا ٻیٹھیں۔ اللہ ہی ݙیویندا پئے حق۔ توں چٹے جو ماری ٻیٹھیں، قبر وچ نال چا ویندیں۔ ساری زندگی چاچا نواب صادق بہاول پور والا شودا زمیناں دے رقبے بݨیندا رہیا، بݨیندا رہیا، بݨیندا رہیا۔ ذالیں واسطے ایݙے وݙے وݙے محل بݨوایوس، ایݙے وݙے وݙے رناں تے ذالیں واسطے محل بݨوایوس، اڄ سمݨا نصیب نہیں تھیا۔ او ریت دے ٹبے دے اتے نواب محمد صادق اوتھ ونڄ تے ستا پئے وے ڈیرے نواب وچ، انہاں محل وچ اڄ سمݨ نصیب۔ صدقے تھی ونڄاں فرید توں۔ صدقے تھی ونڄاں فرید توں، ستا ریت دے ٹبے تے ہے۔ پر خدا دی قسم ہے، ایہو جیہاں خدا دی ذات پاک نے روضہ ݙتے، جیڑھا ہک دفعہ ݙیہدے چا محمد دا غلام عاشق۔ اڄ نواب دے ڈیرے دی اتنی طاقت کائنی جتنا فرید دی چوکھٹ دی طاقت۔ جیکوں خواجہ صاحب آپ ٻیٹھے فرمیندن، چاچڑ وانگ مدینہ ݙسے، کوٹ مٹھن بیت اللہ۔ ہائے ہائے، چاچڑیں وانگ مدینہ ݙسے، کوٹ مٹھن بیت اللہ۔ ہک دفعہ ول، چاچڑاں وانگ مدینہ ݙسے، کوٹ مٹھن بیت اللہ۔ ظاہر وچ پیر فریدݨ، اندر وچ اللہ۔ تے میں اپݨی طرفوں آہدا پیا، خود محمد آکھے، خود مصطفیٰ آکھے۔ شہر ملتان وچ وݙا سارا پیر ہے، حضرت موسیٰ پاک شہید۔ باغ گیٹ دی چنڈ وچ جوان ستا وے، دیرہ لائی۔ سارا سونا اتھائیں ہے۔ سارا سونا اتھائیں ہے۔ اتھوں دی مٹی وکدی ہے۔ سنارے دی دکان دی مٹی وکدی ہے۔ اتھوں دی مٹی وکدی ہے۔ جوان ستا پئے، پرواہ ہی کائنی۔ جیڑھا دروازہ لڳا کھڑے، سارا چاندی دا لڳا کھڑے، جوان کوں پرواہ ہی۔ ہک جوان دی دربار اوچ شریف، ستے اتھاں۔ آپ نے فرمایا، ملتان خالی، میکوں نہیں ݙتی۔ آپ فرمایا، اے چا؟ آپ فرمایا، اے پئی رہوے۔ انہاں آکھیا، ول کیوں؟ آپ فرمایا، جیڑھا ایݙے آسی، ایݙے مل پوسن، جیڑھا اوݙے ویسی، اوݙے مل پوسن۔ تے ایݙے چاچا ایم پی اے، یا لاہور ملدے، یا ول لاہور ملدے۔ ایݙے جیڑھلے آندے، بس او 5 سال بعد لسٹ ݙیو چا کیندے کیندے موئے ہن۔ بابا مویاں دے حوالے۔ اساں انہاں پچھوں لڑدے ودے جنہاں کوں قل ہی سدھے نہیں۔ ہائے ہائے ہائے، وݙے جوان ہیں نا، وݙے جوان، قدر کرو وݙے جوان۔ قدر کرو وݙے جواناں دی۔ خدا، ایک جوان چلے ڳئے، ساکوں جہان وچ کہیں لکھݨا ہی نہیں۔ تے پیو ماء ٹر ڳیا، ساکوں ڳلیاں دے ککھ ہی۔ پیو ماء نال ہی ٹھوک کے تے وݙیاں نال ہی ٹھوک کے، ولیاں نال تاں اونویں چس ہے۔ اے ولی ہن تاں دھرتی اچ آباد ہے اساں۔ ہاں، اے جوان اتے ہوون تاں ول ہی رنگیندن، جوان تلے ہوون تاں ول دا ݙاڈھا رنگیندن۔ ہاں۔ بندے عام دی حالت ودھ ویندی ہے، او تاں ولی ہے۔ إن العبد إذا وضع في قبره وتولى عنه أصحابه إنه ليسمع قرع نعالهم۔ إن العبد، ہائے ہائے، إن العبد، ہیندے تے ٻولݨ لڳ ونڄاں، ولا ٹر سمجھدا۔ إن العبد، جیڑھا ہی بندہ، جیڑھا ہی بندہ، جیڑھا ہی بندہ، جیکوں ماء ڄائے۔ جیکوں ماء ڄائے، ہک دفعہ ول ٻولو چا، جیکوں ماء ڄائے، جیندی اماں نال بݨی بݨی اوہو ٻولے۔ ہݨ تاں صدقے تھی ونڄاں، اماں ول ٻوہے تے نہ آئی کر، ول تیݙی نونہہ لڑدی ہے۔ پتہ لڳدے موقع اچ پھسا کھڑا وے، شاپر چوں کڈھ آئے۔ ماء گھر اچ وڑدی ونڄے، پتر دی طبیعت خراب تھی ویندی ہے، ایندی نونہہ کوں جواب کیویں ݙیسی؟ پتے سویرے پھلکا ملسی، پتے پھاکا ملسی۔ ماء دا قدر پیا کرے نے، پیو شودا اونویں بھاݨے اچ پئے۔ ابا توں ڄݨے بھاݨے اچ، توں ٹھڈی مشین اچ سم پئے نا۔ سم، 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 جیویں مرضی آوی کر، پتر جیجے تیݙے ہی ڄمے کھڑے۔ پئی اڳوں روڑی آئی، پتہ نہیں تیݙے نال کیا کرے۔ استاد انہاں کول مدرسے پڑھدے ہاسے، استاد صاحب نے ݙو لفظ پکوائے ہن، جو ول تݙاں دے ول تیری قابو شابو نہیں سے پئے آندے۔ من فعل فعل، جیڑھا جیویں کریسی اوندے نال اونویں تھیسی۔ سکول اچ ڳیوسے، استاد ہوراں کن پکڑوا تے ݙو ڳالھیں ٻیاں پکوا چھوڑیاں۔ آپ فرمایا، ٹٹ فار ٹیٹ، جیسا کرو گے ویسا بھرو گے۔ ڄٹاں کول ڳیوسے عشر دے داݨے گھنݨ واسطے، ڄٹاں ہک ٻیا ڳالھ چ ڳئے۔ انہاں آکھیا، جیڑھا کجھ وہیسو اوہو کجھ۔ کرو جیویں مرضی آوے کرو، ݙاڑھیاں بٹن تریجھے توں تلے ہن، پیو ماء دا گستاخ ہے، عزت ہے؟ کݙاہیں نہیں۔ سبحان اللہ۔ اگر جہان اچ عزت چاہنے، پیو ماء دے قدمیں جھک ونڄ، انہاں دی زبان ہل پوسی، تقدیر دا فیصلہ۔ جہان اچ وݙا مرشد وے پیو تے ماء، بس۔ وݙا مرشد وے، انہاں دی ولایت اچ شک ہی کائنی۔ زبان وچوں خدا دی قسم ہے، جملہ ہلݨ دی دیر ہی وے۔ بس دعا چا کرن والی قبول ہی وے، دعا چا کرن والی۔ نبی دا پاک فرمان ہے، قضا کوں کئی شے نہیں بدلا سڳدی، اگر بدلیندی ہے تاں صرف لا یرد القضاء الا الدعاء۔ قضا کوں کئی شے نہیں بدلیندی، اگر بدلیندی ہے تاں صرف بندہ مومن دی دعا۔ ہم ایہو جیہاں ݙکھ ݙیوائے پیو ماء کوں جیڑھا دل ݙکھ ونڄے، ایہو جیہاں خوشی ݙیوائے دل اچوں دعا۔ آقا کریم علیہ السلام دی ذات پاک جلے مکہ توں مدینہ پاک وچ ہجرت کیتا ہئی، فرحیہ بی بی ہجرت کیتی ہئی۔ سیدہ فرحیہ انصاریہ، انصار قبیلے نال تعلق رکھدی ہئی بی بی۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک جلے مکہ چھوڑ تے مدینہ پاک تشریف گھن ڳئے، بی بی نال آ ڳئی۔ آقا دی ذات پاک جلے عورت کوں ݙٹھا، آپ دی ذات پاک نے فرمایا، توں کون ہے؟ عرض کریندی، مکے چوں آئی ہاں۔ نبی فرمایا، اے تیݙے کول کون ہے؟ سرائیکی چا کہنا، تیری ڈھاک تے کون ہے؟ اوں آکھیا، میݙا پتر ہے۔ نبی فرمایا، تیݙا ٻیا کوئی کائنی؟ اوں آکھیا، کوئی کائنی۔ فرمایا، کوئی کائنی؟ فرمایا، ہن سہی، تہاکوں نہ منیندے۔ جتھاں تیݙے منݨ والے کائنا ہن، اساں اتھاں رہوݨا پسند ہی نہیں کیتا۔ ایہو جہیاں عاشقہ عورتاں ہن۔ تے ایݙے جیڑھے گلہ تھیندا پئے، بندہ تیری نال سوڑیج پوندے، استاد دا گلہ میں کر۔ سرکار دا پاک فرمان، جیڑھا کہیں دا گلہ کریندے، میں سمجھے سکے بھرا دا گوشت بٹا۔ مکے چوں آئی ہیں؟ جی ہاں۔ اے کون ہے؟ فرمایا، میرا پتر ہے۔ آپ نے فرمایا، ول کیوں آئی ہیں؟ اوں آکھیا، بس اتھائیں رہساں۔ جیساں اتھائیں تے مرساں۔ آقا دی ذات پاک نے فرمایا، جیسیں مرسیں اتھائیں؟ اوں آکھیا، جی ہاں۔ سرکار دی ذات پاک نے فرمایا، اے ݙسا، پردے دا حکم آ ڳیا، اگر تیݙے پتر کوں تیݙے کولوں علیحدہ کر گھناں تاں ول؟ اوں آکھیا، شریعت کوں من تے آئی ہاں، جیویں شریعت آکھسی زندگی اونویں گزرے۔ شریعت آکھے سود نہ کھاؤ۔ شریعت آکھے۔ او بی بی ٻیٹھی آہدی ہے، جیویں شریعت آکھسی زندگی اونویں گزریساں۔ ایں دب رکھ۔ قرآن دی آیت پڑھاں چا؟ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم۔ اے ݙرو اللہ دی ذات پاک کولوں، نہ پئے کھواہے سود اگر تساں مومن۔ سبحان اللہ، سبحان۔ اگر ہیوے مومن تاں نہ پئے کھواہے سود۔ سپیکر کھڑکدے، کاکا دکان دا شٹل تلے چا کریندے، نماز پڑھی ٻیٹھے۔ محراب ایہو جیݙا ہے۔ تے قرآن کیا آہدے؟ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ اوئے نماز بے حیائی توں روکیندی ہے، برائی توں روکیندی ہے۔ جلے نماز بے حیائی توں، برائی توں روکیندی پئی ہے، اے اڄاں سود توں کیوں نہیں روکا؟ نماز ہی نہیں پیا چکیندا۔ پتہ لڳدے ٹکراں مریندا پئے حضوری والی نماز۔ دنیا داری دا ݙکھاوا ہس، مگر نہ جیڑھا کجھ کھاندا پئے، جہنم دا ایندھن جمع کرے۔ کئیں روکے سو؟ کئیں روکے؟ اتفاق نال ٻولو چا۔ آئے ڳئے نال ٻولیندے ہوندے ہیوے نا۔ میں اݙوں پاروں آیا کھڑاں شجاع آباد وچوں، میݙے نال تاں ٻولو چا۔ سبحان اللہ نہ، ایہو لفظ ٻولو چا جیڑھا ٻلویندا کھڑاں۔ سبحان اللہ تہاݙی مرضی۔ میں ایہو جہی تقریر کرنی نہیں پئی، تساں سبحان اللہ آکھو۔ ہاں، اپݨا دل دا زنگ لاوے۔ اے ٻاہروں لکڑ لڳی کھڑی ہے، وچ لوہے دی دیوار، لوہے دی شیٹ لڳی کھڑی ہے، لوہا ہے۔ ایکوں رنگ مرنا ہووے نا، رنگ، پر ریگ مال مریسن، ول رنگ لیسن۔ ایویں نا، جے ایویں رنگ چائی آویں تے تھپ ݙیویں، زنگ لڳ ویسی، رنگ لہہ ویسی، پکڑیسی کائنا۔ پہلے ریگ مال مریندے۔ میں ݙوجھی دفعہ آیا اڄ۔ میں ہݨ ریگ مال دا ہݨ کم کریندے ہی نہیں۔ اڄ کل تاں تاراں دے برش آئے ہوئے۔ میں تاں اوہے چاہیے۔ ہاں، ریگ مال دا گس زیادہ ویندا۔ مطلب جیڑھا تاراں دا برش ہے، ݙو چار مہینے کم شم ݙے۔ پہلے سوا نال برتن منجیندے ہن، ول ریت آ ڳئی، ول اوندے نال منجیندے ہن، ول آ ڳئی کھار، پتہ نہیں تہاݙے پاسے کیا آہدے ہن، کھار، ول اوندے نال ذری برتن منجیندے ہن، ول آ ڳئن، ول ذری او کچیاں، او سبی، سبی۔ ہاں، ناں ہی ݙاڈھا ہوندا ہے، سبی۔ ول اوندے نال برتن منجیندے ہن، ول آ ڳئے، ول ذری ٻئے پوڈر موڈر، سرف مرف، ول اوندے نال ذری برتن منجیندے ہن۔ ہݨ برتن ہی سیاݨے ہن، ول آ ڳئی ربڑ والی کچی، او کم کرݨا چھوڑ ݙتے، ہݨ آ ڳئی تاراں۔ اساں مولوی چچا تن برش۔ بھیݨیں دے حق کھا کھا تے، سود کھا کھا تے، شراب دے کپے چٹ کر تے، سانجھا ٻنا کھتر تے ککر اپݨے پاسوں ولا ولا تے دلاں دے اتے زنگ ڄمے کھڑے۔ دل دا زنگ لہسی تاں قرآن سمجھ۔ مولوی جیڑھا کجھ آکھا، اوہو کجھ آکھا، جا سمجھ نہیں آئی۔ تیکوں کیویں سمجھ آوے؟ دل دا زنگ لہسی تاں سمجھ۔ تے میں آپ زنگ نہیں پیا لیندا، قرآن زنگ لائے۔ ربنا اغفر لی وللیوم، اے ربنا اڳوں کھڑے، ربنا اغفر لی۔ اے ربنا علیحدہ علیحدہ پڑھو، چس بݨدی ہے۔ ربنا اڳوں بݨدے اغفر، ایکوں ہٹاؤ چا، غفر یغفر، اغفر توں نکلے۔ ایکوں ہٹاؤ چا، اے بݨ ویسی غفرا۔ اے غفرا جیڑھا بݨدے، علماء کول پچھے، غفرا دا معنی تھیندے چھلکا۔ ڳنے اتے چھلکا ہوندے، امب اتے چھلکا ہوندے، متیرے اتے چھلکا ہوندے، وصل اتے چھلکا ہوندے، پتی اتے چھلکا ہوندے، خربوزے تربوزے اتے چھلکا ہوندے۔ چھلکے سمیت کھاندے وے یا چھلکا لہا تے کھاندے وے؟ پہلے لہاوݨا پوسی نا، ول کھاوݨا پوسی نا۔ اللہ فرمایا، پہلے تساں دل کوں صاف کرو، ول قرآن سݨو۔ ایہو چھلکا لہاؤ۔ مولا، ایندا چھلکا کون لہیسی دل دا؟ فرمایا، ڈاکٹر شاکٹر نہیں لہا سڳدے، ایندا چھلکے ݙو بندے لہیسن۔ مولا، کون؟ فرمایا، یا نبی لہیسی یا ولی۔ جیلے علماء دے سامݨے ٻہیندے، ول زبان کوں سنبھال تے ٻہیندے۔ جݙݨ اولیاء دے سامݨے ٻہیندے، ول دل کوں سنبھال تے ٻہیندے۔ ہیندے وچوں ساݙے علماء نے ݙاڈھم دیاں ڳالھیں ݙو ٻیاں کڈھین۔ آپ نے فرمایا، جݙݨ چوک اچ یا کہیں دی حویلی تے صحن تے ویڑھے اچ ٻہیندے، ول اکھ کوں سنبھال تے ٻہیندے، جیلے دسترخوان تے ٻہیندے، ول ہتھ کوں سنبھال۔ مولوی جݙݨ وی ݙیکھسی، ظاہر کوں ݙیکھسی۔ اللہ والا جݙݨ وی ݙیکھسی، باطن کوں ݙیکھسی۔ ہݨ سرائیکی اچ آکھاں چا، مولوی جݙݨ وی ݙیکھسی، اتوں ݙیکھسی۔ فقیر جݙݨ وی ݙیکھسی، وچوں ݙیکھسی۔ مولوی کوں علم ہوندے شریعت دا۔ مولوی کوں علم ہوندے شریعت دا، ولی کوں علم ہوندے طریقت۔ مولوی دی نظر صرف اتے ہے، ولی دی نظر۔ اساں اتلی نظر دے ہی قائل ہیں۔ ہاں۔ جیڑھے چوک شوک تے ٻیٹھا نا، ول لال پیلا نظر آ ڳیا، ول لا ٻیٹھا اکھ۔ میں جب تک او ڈھیر نہ تھیوے، اکھ واپس نہ پیا۔ اے کمیٹی پاتی وے، کمیٹی۔ تے کمیٹی کھلسی۔ نی پتہ گھر اچ کیڑھے رنگ اچ کھلے۔ ایݙے اکھ چاوݨ توں پہلے سچائے سہی، گھر اچ ماں ٻیٹھی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سرکار دا پاک فرمان ہی وے، فرمایا جیڑھلے دسترخوان تے ٻہوے ول ہتھ کوں سنبھال۔ ساݙے پاسے تاں پتہ نہیں شادیاں دے کیویں رواج ہن، ساݙے واسطے بھا ٻالی۔ میز ہک ہوندی ہے، کرسیاں ہوندیاں ہن 12۔ تے تھاسلے آ ویندے ہن ترائے، ہک گوشت والا، ہک پھکے چاول، ہک مٹھے چاول، وچ چمچے ہوندے ہن ݙو۔ تے اونویں ہی ہک چمچے نال، ہک ڈش اچ چمچے ݙو ہوندے ہن۔ اونویں ہی ہک نال چمچے ݙو ہوندے ہن۔ چلو ایں آکھاں۔ ہک ہووے تاں ول چمچے۔ تے خدا پناہ ݙیوے، جیندے ہتھ اچ پہلی دفعہ چمچہ آئے، اللہ معاف کرے، اوں اپݨی پلیٹ اچ کے2 پہاڑی بݨا گھدی۔ اوں آکھے سخی سرور والا پہاڑ میں بݨاواں، ہندو توں چڑھ تے میں کشمیر کوں فتح کریساں۔ پا گھدس، ہݨ مکدا نہیں۔ چاول پا گھدس، مکدے نہیں۔ مٹھے پا گھدس، مکدے نہیں۔ چاہ پی گھدس، مکدے نہیں۔ بوتل چھنڈ گھدی، مکدی نہیں۔ جیڑھی روٹی دا بھورا بھنا سو مکدا نہیں۔ شادی دے موقع دے اتے تیݙی بھنی ہوئی روٹی کوئی ٻیا کھاندا ہے؟ کوئی نہیں کھاندا۔ تیݙا حصہ پاتا ہویا رزق ذلیل تھیا۔ کتیاں کوں ݙتونے، فقیراں کوں ݙتونے، ضائع کیتونے۔ جیڑھلے تیݙا پاتا ہویا رزق ٻیاں فقیراں تے غریباں کوں ونڄ کے ضائع کریسن، تیݙے حصے دا پاتا ہویا رزق اللہ دی پاک بارگاہ اچ فریاد کریندے، مولا ہیندے کولوں میکوں پاند گھن ݙے، پاتا ہس کھادا نہ ہس۔ اللہ سیاں حرام۔ اڄ ݙوس کیوں پئے ݙیندے وے نیازی دے اتے؟ ݙوس کیوں پئے ݙیندے وے نواز دے اتے؟ ݙوس کیوں پئے ݙیندے وے او کاکے پرلے دے اتے؟ مہنگائی کر چھوڑیس، مہنگائی کر چھوڑیس۔ کݙاں اپݨے کرتوتاں تے غور کیتے سے؟ رزق دی بے قدری کریں توں، روویں انہاں نال۔ عزت توں چا۔ اساں جیڑھلے روٹی کھا تے واپس ویندے، خدا دی قسم ہے، بھورے جیڑھے پئے ہوندن، ساݙے کاکے ہوناں دے اتوں ٹپ ویندن، دسترخواناں نال ہتھ چا پونجھیندن، جیڑھے روٹی دا ٹکڑا پیا ہوئے، منہ چا پونجھیندن۔ روٹی دی قدر ہے، عزت دی قدر ہے، لقمے دی قدر ہے، جیندے پچھوں ݙینہہ رات ہک چا کیتے وے، نہ سکھ ݙٹھے وے، نہ ݙکھ ݙٹھے وے، نہ ݙینہہ ݙٹھے وے، نہ رات ݙٹھی وے، نہ ݙینہہ ݙٹھے وے، نہ رات ݙٹھی وے، نہ مینہ ݙٹھے وے، نہ بارش ݙٹھی وے۔ جیڑھا لقمہ کماوݨ واسطے سب کجھ کیتے، جیندے مل پئے قدر ہی نہیں وے کیتی۔ آقا دی ذات پاک فرمیندن، جیڑھلے لقمہ کھاوݨ واسطے ٻہو شیطان رلے ٻہندے۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، او کیڑھا لقمہ کھاندے؟ نبی دی ذات پاک فرمایا، جیندے تے رب دا ناں نہ آوے، اے ہوندا رزق ہے۔ بہت خوب ہے لجپال، بہت خوب ہے۔ اے پچھو کھاوݨ دا طریقہ عمر سئیں کولوں۔ کیندے کولوں؟ اے سارے ٻولو چا۔ کیندے کولوں؟ عمر بن خطاب کولوں۔ 22 لکھ مربع میل دا امیر المؤمنین ہے جوان۔ جیڑھلے کھاوݨ واسطے ٻہندا ہئی، کݙاں پچھو سیرت دے حوالے پڑھ تے ݙیکھو جوان کھاندا کی۔ ساݙی مرلی کہیں پھوت نہیں ماندی۔ جیڑھلے کھاوݨ واسطے ٻہندے ہن، ہک گوݙا لمبا کر ٻہندے ہن، ہک گوݙا کھڑا کر ٻہندے ہن۔ آپ لقمہ کھاندے ہن۔ اے کیڑھے ویلے کھاندے ٻیٹھے ہن؟ جݙݨ آپ شام دے اندر پہنچے، عیسائیاں دے علاقے دے اندر، عیسائیاں متفقہ طور تے فیصلہ کیتا، انہاں آکھیا، وے عرب دا بدو اے، دیہات اچ رہندے تے 22 لکھ مربع میل دا امیر المؤمنین بݨ ڳئے۔ اساں تہذیب والے لوگ ہیں، شناسہ ور لوگ ہیں۔ اڄ ساݙے سامݨے روٹی کھاوے چا، روٹی کھاوݨ توں پتہ لڳ ویسی روٹی کیویں کھاوے۔ کھاݨا لڳ ڳیا، ہک گوݙا لمبا، ہک کھڑا، روٹی بھورا کھون کھاندے ٻیٹھن۔ جتنا کجھ پا گھدونے، کھا گھدونے۔ جیڑھلے ٻئی طلب تھئی، پا گھدونے، کھا گھدونے۔ او جیڑھلے بھورے تلے ڈھٹھے، نکے نکے ذرے ہوندن، ڈھے پوندن، روٹی بندہ بھنے چا۔ ول تلوں چݨدے ٻیٹھے ہوندے، کھاندے ٻیٹھے۔ تلوں چݨ، 22 لکھ مربع میل دا امیر۔ جیندے سائے کولوں شیطان بھڄے۔ تلوں چݨ چݨ تے کھاندے ٻیٹھے۔ مبصر ٻیٹھا ہئی، کن اچ آہدے، مہربانی کرو۔ سارے سائیں اکھیں پھاڑ پھاڑ تے ݙیہدے کھڑن، کیا آکھسن، اوہو دیہاتی تے دیہاتی رہ ڳئے۔ جیڑھا کجھ کھا گھدے تے اوہو ٹھیک ہے، تلوں دا نہ چݨو۔ آپ نے فرمایا، عیسائیاں دے سامݨے میں محمد دی سنت ہی چھوڑ ݙیواں؟ عیسائیاں دے سامݨے میں نبی نانے محمد دی سنت ہی چھوڑ ݙیواں؟ ایہو کجھ فرمایا، فرمایا، محمد دی سنت چھوڑاں یا؟ ایہو کجھ آکھݨ دی دیر ہئی تے کھڑے ہن کن چائی تے اکھیں پھاڑے۔ ایہا آواز جو کناں تک پہنچی، سارے سائیں متفقہ طور تے کٹھے تھی ٻیٹھے۔ انہاں آکھیا، ایندے نال جنگ نہ پئے لڑائے، تلواراں نہ پئے چلوائے، تہاݙیاں نسلاں مکا تے رکھ ݙیسی۔ اوں آکھیا، کجھ نہیں کریندا۔ اوں آکھیا، اوئے، ایکوں جان نال پیار کائنی وے۔ اوں آکھیا، کیندے نال پیار ہے؟ فرمایا، آمنہ دے نال۔ اوں آکھیا، تساں نتیجہ کتھوں اخذ کیتے؟ آپ فرمایا، کھاوݨ والی جاہ دے اتے نکے نکے بھورے تلے ڈھے پئے ہن، اوں اتھائیں محمد دی سنت نہیں چھوڑی۔ تساں محمد دے گستاخ ہیوے، بھلا تہاکوں چھوڑیندے؟ لکھ تے ݙیو چا، ملک ہی تہاݙا ہے تے غلام۔ جیڑھا نبی دی ہک سنت کوں زندہ کرے، اتنا ساݙا ݙاݙا ٻڈھا جلے ہر پاسوں رہ پوندے، مسیت ونڄ تے اذان چا ݙیندے۔ چلو، ہک ݙو ݙینہہ دا اذان ݙیندے، ول ݙو چار ݙینہہ بعد ٻئے آہدن، اڄ کون اذان کھڑا ݙیندے؟ نہ کہیں دی ݙوئی نال ڳالھا لڳݨ ݙیوے۔ نہ خود نیکی کریندن، نہ کہیں کوں کرݨ، نہ کھیݙدن، نہ کھیݙݨ۔ لڈو ٻیٹھے کھیݙدن، اݙے کہیں نہیں آکھا۔ تاش ٻیٹھے کھیݙدن، اݙے کہیں نہیں آکھا۔ چھتری چاہاں دا چیمپئن سویر the hotel تے ڳئے، واپس متعین ولے، گھر دا کوئی ہوش کائنی۔ موٹر سائیکل دے کرایہ والے دے لݙی ویندی ہے تے لݙی آندی، او غیرت دا پتہ کائنی۔ او کݙے پئی ویندی ہے، مار ڈالے۔ او کیندے رلے جیڑھے کرایہ والا آیا کھڑے۔ اوئے ساݙی بھیݨ کوئی چا تے ویندا پیا ہووے، اوندے پچھوں پیچھا کریندے پئے، 15 تے فون چا کریندے پئے۔ اوئے ساݙی بھیݨ چائی ویندے، عزت ویندی پئی ہے، غیرت جاڳدی۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر کمبھاراں دے ہن، پتر خدا بخش ڄمدے۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر اماناں دے ہن، پتر حافظ ڄما۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر کھرلاں دے ہن، پتر نور محمد۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر بلوچاں دے ہن، پتر شاہ محمد سلیمان۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر ارائیاں دے ہن، پتر شاہ محمد عنایت قادری پیر بلھے شاہ دا مرشد ڄمدا ہئی۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر سیالاں دے ہن، پتر خواجہ قمر الدین سیالوی ڄمدا ہئی۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر چوتیاں دے ہن، پتر عبداللہ بھاروی ڄمدا ہئی۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر سواگیاں دے ہن، پتر خواجہ غلام حسن سواگ ڄمدا ہئی۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر اماناں دے ہن، پتر سلطان باہو ڄمدا ہئی۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر کوریجے دے ہن، پتر خواجہ غلام۔ 16 پڑھی ہوئی ساݙی دھی ہے، نہ سر تے بوچھ ہوݨے، نہ کپڑے۔ کیا پئی کریندی ہے جیڑھی تہذیب پئی سکھدی ہے؟ اے تہذیب نی، جیڑھا علم پڑھ تے آوے، سر دا بوچھ ہوݨی لہہ ونڄے، تہذیب اوہا ہوسی۔ اماں ٻیٹھی تاں روڑی تے ہوسی، پھوسیاں دی تھاپی تھپیندی ٻیٹھی ہوسی، پر پھٹے پراݨے بوچھاں نال سر کڄی ٻیٹھی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ حیاتی دراز، اے دیہاتیں وچ ہے۔ او اقبال ٻیٹھا روندے، قلندر لاہوری، جس لڑکی سے اپنے ہی سر کا دوپٹہ نہ سنبھل سکے اقبال، وہ کیا خاک سنبھالے گی تیری گھر کی آبرو؟ جس لڑکی سے اپنے ہی سر کا دوپٹہ نہ سنبھل سکے اقبال، وہ کیا خاک سنبھالے گی تیری گھر کی آبرو؟ اکبر الہ آبادی بولا ہے، سکول والے آہدن ساݙا جوان ہے، سکول والا تہاݙا روندا ٻیٹھے۔ آپ ٻیٹھے فرمیندن، وے بھائی ݙساؤ نا کہ جیا۔ فرمایا، تہذیب کی مثال غریب کے گھر سے ملتی ہے، دوپٹہ پھٹا بھی ہو مگر پھر بھی سر پہ ملتا ہے۔ تہذیب کی مثال، خوب ہے۔ تہذیب کی مثال غریب کے گھر سے ملتی ہے۔ ساݙے لالے زمیندار ہن، 14، 14 مربعیں دے مالک، 20، 20 مربعیں دے مالک، مربعے مربعے دا مالک۔ خدا دی ذات پاک عزت جو ݙتی ہے، پراپرٹیاں جو ݙتیاں، پلازے جو ݙتن، بزنس مین جو بݨ ڳئے، پراپرٹی بݨیندے جو کھڑے ہن، 40، 40 لکھ روپے دی گݙی، 4، 4 کروڑ روپے دی گݙی ہے۔ گھر آلی جو گݙی اچ ٻیٹھے، سر تے بوچھݨ کائے نہیں۔ کیا کرے سائیں او جئیں 40 لکھ دی گݙی کوں، جیندے وچ ساݙی عزت ٻاہوے، سر تے بوچھݨ ہی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جیلے گݙی کھڑائی اوندے تے کپڑا ݙے کھڑایا، جیلے گݙی دے وچ عزت ٻیٹھی اوندے سر تے کپڑا کائے۔ او جیڑھا اتے ݙتا کھڑے ہوں ایندے سر تے ݙے چا۔ امید کس دی ہے؟ ہتھ مارݨ والا دا پتہ ہو ڳیا۔ کس دی ہے؟ لکڑ دی ہے۔ او ٻولو صحیح۔ لکڑ۔ بالا دا پیا آئے یہ نال ٻولے نہیں وے۔ کس دی ہے؟ لکڑ دی۔ ایندے اتے کیا ہے؟ لکڑ اتے کپڑا ہے۔ مک ڳیا ہے مسلمانو، مک ڳیا ہے۔ مک ڳیا۔ اللہ اکبر۔ اداریاں چ استاد جی ساݙیاں دھیاں چھوہراں نال نچدیاں کھڑیاں، چھوہر ساݙے دھیاں نال۔ او بہاول پور چ رولا مچا کھڑے۔ کس واسطے ساݙیاں عزتاں ڳئیاں؟ نہ بھیڄو ہا، نہ نوبت۔ اساں تہاکوں کڈھݨ دے روندے کھڑے ہیں، مدرسے اچ بھیڄو۔ ساݙے استاد ہی بس ہن، پردے دے وچ ساݙیاں بیٹیاں کوں پڑھیندن، ہتھاں دے دستانے چڑھوا تے، تاکہ استاد دی نظر انہاں دے جسم تے ہی نہ پوے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ واہ جی واہ۔ اڄاں ساکوں آہدن مولوی وبلے ودن۔ سچ آکھا اعلیٰ حضرت عظیم البرکت، سونے والو، جاگتے رہیو، چوروں کی رکھوالی۔ تلے رکھ تے اتے تک تے اتوں رکھ تے تلے تک سارے چور۔ نبی دی ختم نبوت واسطے ٻولو چا، سارے کوں کاوڑ لڳی، اݙو مولوی سیاست اچ آیا کھڑے۔ چلو جیڑھے سیاست اچ آئے کھڑے، نماز انہاں دے پچھوں چا پڑھو، پتہ لڳ ڳئے۔ ہوں کجھ آکھے نے، ما کان محمد ابا من رجالکم ولا وخاتم، بھائی تائیں رک ڳئے۔ اے کیا مطلب؟ تے مولوی دا خوف تھوڑا ہے۔ ایویں سامݨے کھڑے ہوں مولوی۔ اے مولوی the power نہیں، محمد دے ممبر the power. اے ممبر the power the ہے صحیح۔ ہاں، خدا دی قسم ہے۔ جیڑھی پل اچوں لنگھو، خدا دی قسم ہے، جݙوں ٹائر لنگھدے نا، او پل ٹھیک ہے، ادھ اچوں پل ترٹی پئی ہوندی۔ میں ہک پل کول پچھیا، میں کہ پل ماسی، آکھے جی، میں کہ ڈھڈ کیوں مک ویندے؟ آکھے مولوی جو تھی ہوئے، ممبر کھا ویندے۔ بجٹ ٻݙدے کروڑ روپے دا، لڳدے لکھ روپیہ۔ او ٻیا کتھے ہے کھا کے؟ پتہ او لڳدے ول جیڑھے ایݙے سکرات دا غرا چڑھے۔ استاد ہوراں، استاد کریم بخش صاحب ہوراں سݙو، سورہ یاسین دا پڑھ ونڄے۔ کرتوت تہاݙے ہن، سورہ یاسین دا۔ ہاں بھائی واہ۔ ساݙے نہ پتر کوں جیندے پچھوں کھیر اچ پاݨی رلایا نے۔ او پڑھے۔ ساݙو۔ بچے کوں مونڈھیاں تے چا تے پچایا وے ساݙو۔ آہدے میں ہتھ ہی نہیں لیندا، کرونا ہے۔ مولوے نال جو وڈ رکھے نے، تھاں تے پریشراں نال۔ اے دور 6 فٹ the فاصلہ جینے نہ ہوندے، مویاں دا 12 فٹ the آئی۔ 12 فٹ فاصلے تے رکھ تے چاچے 1122 والے کوں سݙ ݙیندے، پریشر مارو، متاں جراثیم چمبڑ۔ اے مولوے نال what رکھے، حشر ایں تے۔ ساݙے نال بݨا تے رکھو، اساں تہاکوں جوڑ تے کچوں۔ تے نبی سئیں دا پاک۔ اگر تیرے پتر کوں میں جدا کرا ݙیواں تیرے کولوں، اوں آکھے میکوں پتہ ہے میرا نبی پتراں کوں جدا نہیں کردا۔ حضرت سیدہ فریحہ انصاری۔ من عاش بعد الموت کتاب دے اندر ہی ہے۔ ابن کثیر، جیڑھی قرآن مجید دی تفسیر ہے، اوندے اندر بھی موجود۔ باقی کتاب ہے اوندے اندر، ذہن اچ تاں ہے تے زبان تے نہیں پیا چڑھدا ہولا۔ چلو، ایمان والے واسطے ہک دلیل ہی کافی ہے۔ ہاں، او ترے دلیل پکائی ودا ہاں۔ ہاں، بس، سبحان اللہ۔ ہائے ہائے۔ انس بن مالک، نبی سئیں دے صحابی۔ جی یا رسول اللہ، فرمایا، ٻال کوں ٻالاں آلے حصے بھیڄ چا، مرد عورت کوں عورتاں آلے حصے بھیڄ چا۔ اے ٻال عورتاں دے متھے نہ لڳے، غیر ہے۔ اے ٻال۔ نبی سئیں دا پاک فرمان ہے، ݙیر بھا ہیوے، ݙیر بھا ہیوے، ݙیر۔ پتہ ہی نہیں اݙے اتے کھڑݨ والے کیڑھے ہن، موٹر سائیکل والے۔ جی ہاں۔ ہائے ہائے۔ غیر کون ہے؟ جیندے نال نکاح تھیوے، غیر ہے۔ ایویں جیڑھے نکاح اچ آ سڳدی ہے، غیر ہے۔ بغیر نکاح دے متھے، ہائے۔ بھاویں بابے آدم دی جسم دی پسلی دے وچوں اماں حوا نکلی کھڑی ہئی۔ 14 سال دی عمر ہائی پئی اماں دی۔ بابے آدم علیہ السلام عرض کیتا، ٻولاں؟ اللہ فرمایا، وآتوا النساء صدقاتهن نحلة، پہلے حق مہر ݙے ول ٻول۔ جسم دے وچوں نکلی ہے۔ بابے کوں اجازت کائنا ہئی۔ ساری ساری رات ساݙا ٻال موبائل کناں دے اتے ہتھ لا تے پیا رہے، تیکوں جرات کیویں ہے؟ بابے جو آکھے بوا دے گھر پرنینا، اماں آکھے ماسی دے گھر پر، انگن کالا پتر بھی سان۔ تے پیو والا ہووے، من نہ ونڄے۔ جے بابے تیرے واسطے زمین دا ٹوٹا بݨائے تاں بابا تیکوں ہݨ کہیں عذاب دے وات اچ نہیں پیا ݙیندا۔ جیڑھا بابا فیصلہ کریسی، سوہݨا۔ خدا دی قسم ہے، 12,000 کھادے تے غیرت ہی مک ڳئی۔ 70، 72، 73 سال تھی ڳئے، موئے پئے ہاسے، کہیں نہیں ݙتی کشا۔ ہوں جو آکھے، ایں نمبر تے میسج کرو، 12,000 تہاکوں ݙینا۔ سارے میسج کیتے۔ چھوہراں دا چلو، اوویں کیتے، ٻڈھے ہی کیتے۔ انہاں کے 12,000 دا ملدے۔ ہݨ 12، استاد جی، خدا دی قسم ہے، 12,000 دی نحوست اے پئی ہے، ساݙیاں رناں ساݙے قابو اچ۔ جتی پیسے نکلے رناں دے ناں تے۔ اساں شودے ویندے پئے ہاسے تاں موٹر سائیکل دی آواز کݨ کرے نے، ساݙی عزت لائن چلا تے 12,000 کھڑی ڳئی۔ مک نہ ڳئی۔ اڄ حالت کیا تھئی ہے؟ ماروی سرمد عورت ہے۔ او چوک اچ کھڑ تے آہدی کھڑی ہے، جسم میݙا مرضی میݙی۔ او ملالہ یوسف زئی ٻیٹھی بھونکدی ہے، آہدی ہے نکاح کرݨ دی ہݨ ضرورت ہے۔ مسلم امت دا مطالعہ کر تے ݙیکھو، کہیں ملک دی عورت بکواس کائنی ماری، جݙاں نہیں ماری پاکستان۔ کیا ٻئے دنیا دے نقشے تے اسلامی ملک کائنی؟ اڄ میں تہاݙے کول پچھݨا چاہنا، جیڑھی آکھے نکاح کرݨ دی ضرورت کائنی، پارٹنر شپ رکھو، سانجھا کھاتا۔ اڄ میں تہاکوں ڈیفینیشن ݙساواں بھائی، سانجھا کھاتا کیا ہے؟ قرآن دی آیت پڑھوں چا؟ فانکحوا ما من النساء مثنیٰ وثلاث ورباع وإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم ذلك أدنیٰ ألا۔ تعولوا وآتوا النساء صدقاتهن نحلة، فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا۔ نبی دا فرمان، النکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی۔ آقا دی ذات پاک نے فرمایا، جیڑھا عورتاں وچوں تہاکوں عورتاں پسند آ ونڄن، پس انہاں نال نکاح کرو۔ اڳوں آیت سوہݨی ہے، ولی میں پڑھوں ویندے ول چس مچسی کھڑی، مقصود ایہو کجھ نکتہ تہاکوں سمجھ آ ونڄے۔ ہݨ قرآن آہدے جیڑھیاں عورتاں چوں تہاکوں عورتاں پسند آ ونڄن، نکاح کرو۔ اگر اے گلر بھونکدی کھڑی ہے، آہدی کھڑی ہے پستݨ، اے کتی بھونکدی کھڑی ہے، نکاح کرݨ دی ضرورت کائنی۔ اگر نکاح دی ضرورت کائنی، بابے آدم دا نکاح جنت وچ اللہ نے اماں حوا نال کیوں کیتا؟ اگر نکاح دی ضرورت کائنی، حضرت یوسف سئیں دا نکاح بی بی زلیخا نال کیوں تھیا ہئی؟ جیلے نکاح کرݨ دی ضرورت کائنی، موسیٰ سئیں دا نکاح بی بی صفورہ نال کیوں تھیا ہئی؟ نکاح کرݨ دی ضرورت کائنی، حضرت ابراہیم دا نکاح بی بی سارہ تے بی بی ہاجرہ نال کیوں تھیا ہئی؟ نکاح کرݨ دی ضرورت کائنی، میرے مصطفیٰ کریم دا نکاح حضرت اماں خدیجہ نال کیوں تھیا ہئی؟ نکاح کرݨ دی ضرورت کائنی، میرے مصطفیٰ کریم دا نکاح حضرت بی بی میمونہ نال کیوں تھیا ہئی؟ حضرت بی بی حفصہ نال کیوں تھیا ہئی؟ حضرت بی بی ماریہ نال کیوں تھیا ہئی؟ حضرت سیدہ بی بی زینب نال کیوں تھیا ہئی؟ حضرت بی بی جویریہ نال کیوں تھیا ہئی؟ نکاح دی ضرورت کائنی، میرے محمد دی وݙی دھی دا نکاح حضرت سیدنا ابو العاص نال کیوں تھیا ہئی؟ نکاح دی ضرورت کائنی، میرے مصطفیٰ دیاں ݙو بیٹیاں دے نکاح عثمان غنی نال کیوں تھئے ہن؟ نکاح دی ضرورت کائنی، میرے مصطفیٰ کریم دی چھوٹی بیٹی دا نکاح مولا علی مشکل، کہیں میں بیٹھے ہو یار، مولا علی مشکل کشا نال کیوں تھیا ہئی؟ نکاح دی ضرورت کائنی، امام حسین دا نکاح بی بی شہر بانو نال کیوں تھیا ہئی؟ نکاح دی ضرورت کائنی، حضرت عمر بن خطاب دا نکاح علی المرتضیٰ دی بیٹی نال کیوں تھیا ہئی؟ اوئے پتہ چل ڳیا، جیڑھی نکاح وچ عورت ہووے، او شریعت وچ ہوندی ہے، اوندی جیڑھی اولاد ہووے، حلال دی ہوندی ہے۔ جیڑھی نکاح دے بغیر ہوندی ہے، حرام دی ہوندی ہے۔ تے حرام والے قرآن دے بھونکدن، نبی دے فرمان دے بھونکدن۔ سنی، بھاویں اساں پسماندہ علاقے چ کوٹلہ کاموں رہندے پئے ہیں، پر تہاکوں مبارک ہووے، گناہگار ہیں، شریعت کوں منیندے بیٹھے ہیں، محمد دے فرمان کوں منیندے۔ سبحان اللہ، خضری حیاتی، خضری حیاتی، سلامت ہو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٻال مرداں والے حصے چ۔ سبحان اللہ۔ جیویں عورت دے جسم کوں چھپاوݨا فرض ہے، ایویں عورت دی آواز چھپاوݨا۔ جیویں عورت دا جسم ستر ہے، ایویں عورت دی آواز ہی ستر ہے۔ ہݨ تاں ملوانیاں ساؤنڈ چاہیے ودی۔ سلامت، سلامت۔ سلامت۔ کل پرسوں ہک کاکا آ ڳئے، میکوں پیا آہدے رناں دے میلاد تے چھی مرداں دا تے ہک۔ میں کہیا بازی گھن ڳئی ہے۔ اللہ دی قسم، سارے کول دا الیکشن اوہے جتی ودی۔ چھکو، چھکو، چھکو۔ ملوانی جی ٹھیک۔ حشر خراب۔ میں ݙوجھا سال آیا، سنڈے ساؤنڈ چائی ودا، ڈبے شبے۔ میں آ بھیجن۔ میں تہاکوں آکھے بھئی فلانے کوں سݙے۔ میں تاں کمیشن ومیشن نا۔ صدقے تھی ونڄاں انہاں توں، خدا دی اپݨا سیٹ ہی بݨائی ودی۔ حیاتی دراز۔ چلو کہیں کہیں ویلے جیویں ایݙے سݙیندے وے، کہیں کہیں ویلے استاد ہوراں کوں آکھو جو استاد جی، اے جمعہ ول انہاں دے پچھوں پڑھو۔ ایݙے سݙیندے وے، ہک جمعہ مسیت اچ ہی سݙو چا۔ ہے جرات؟ کوئی نہ، تے ول ایݙے کوئی نہ۔ عورت تقریر کرے میں نہیں رکیندا، نعت پڑھے میں نہیں رکیندا، تلاوت کرے میں نہیں رکیندا، مگر شریعت آہدی ہے عورت دی آواز چار دیواری دے اندر رہوے۔ تلاوت ہی کرے، نعت ہی کرے۔ سبحان اللہ۔ چوڑیاں پا سکدی ہے عورت؟ پا سکدی ہے۔ جی، جی۔ اوندا زیور ہے۔ کوکا زیور ہے۔ متھا ہے، ٹکا زیور ہے۔ گلوبند زیور ہے۔ جھانجھر زیور ہے۔ عورت دی خوبصورتی زیور نال ہے۔ ٹھیک ہے نا؟ پیراں جھانجھر پاوے، شریعت دی ہے۔ ول پیر ہولے ہولے رکھے زمین تے، متݨ گھنگھریاں دی آواز ٻاہر نہ چلی۔ گھنگھریاں دی آواز غیر کوں سݨݨ دا حکم کائنی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، بند کرو ذری۔ سارے وصل میں چھلاں۔ ہݨ تاں استاد جی وصل ہی ایہو جیہے ہن، ہائی بریڈ ہن، اکھیں چوں پاݨی نہیں آندا۔ او پہلے ہن ایویں ایہو جیہے ہن تکھے۔ یری ایویں وصلاں کوں ہتھ لیندے تے اکھیں دا ٹھارا ترم پوندا، جیڑھی اکھیں شکھیں دی صفائی شفائی۔ جݙݨ دے آئن نا، جݙݨ دے آئن نا وصل مٹھے۔ کجھ آہدا کھڑاں۔ ہر شے ہݨ مٹھا ہے۔ اے ڈگرا ویکھے کوئی کشا دا پتہ۔ تاکہ کوڑا پاݨی شاݨی اکھیں توں نکل ویندا، ادھر ہی اپݨی پرائی دی سنڄاݨ۔ ہݨ سچی ڳالھ نہیں بھاندی کہیں کوں، کوڑ جو ڳیا رچ۔ ایں کوڑ دے بدلے ساکوں مال بیگانہ ڳیا پچ۔ سچ سونے چاندی نال نہ رلدا کچ، لکھ جو کوڑ کوں پوچے مارو، سچ ہمیشہ سچ۔ جیندے نال نکاح تھی سڳدے، اوندے نال پردہ ہے۔ مامے دی دھی، ماسی دی دھی، بوا دی دھی، ملیر دی دھی، پھپھیر دی دھی، پردہ ہے۔ ہائے ہائے، بابے ہک وصیت کیتی ہے، میݙا جنازہ او پڑھاوے جیں غیر کوں ݙٹھا ہی نہ۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ میݙا جنازہ او پڑھاوے جیندیاں سنتاں عصر دیاں نہ چکیاں۔ تریجھی وصیت، میݙا جنازہ او پڑھاوے جیندی تہجد ہی نہ چکی۔ سبحان اللہ۔ تہجد سنت، عصر دیاں سنتاں مؤکدہ۔ پرچہ آؤٹ تھی ڳیا، ہݨ میں کی؟ تیری ایݙو مغالطہ میکوں کڈھݨ ݙتا کرو۔ میں متاں متشابہ لڳی، ڄٹاں دی منزل پکی ہوندی ہے۔ ہاں، ڄٹ دے ہتھ جیڑھا آ ونڄے، من الوٹ لو کان من الدکہ۔ پر خدا دی قسم ہے، جتنے مسیت والے مولوی ویندے، ول تہاݙے کول ویندے، ساݙے کول نہیں آندے۔ او مسیتاں بیٹھے ہن، ول ڄٹاں کول ویندے۔ وݙے دن رایا کپیندے بیٹھے۔ ول اݙاہیں ویندے، ول اݙاہیں جیلے ویندے، ول آہدن، اللہ کی باتیں کرے۔ اساں عمرہ تھی ڳئے، اساں تقریراں کریندے کھڑے، جی، وہ ٹھیک ہی ہوندے، اللہ کی باتیں کرے۔ اساں رام رام کھڑے کرے۔ ݙاند سیاݨا ہوندے۔ ݙاند۔ اے جݙݨ ہی سنگھ مریندے، کچی دیوار اچ مریندے۔ او ݙاند سیاݨا ہوندے، جݙݨ ہی سنگھ مریندے کچی دیوار اچ، پکی دیوار اچ سنگھ نہیں مارنا۔ اوکوں پتہ ہے جے میں پکی دیوار اچ سنگھ مریساں، سنگھ میݙا اپݨا۔ ایندا تݙا چیساں، اپݨے آپ کوں بچیساں۔ مولوی تہاݙے در ویندن، مولانا کریم بخش صاحب کول کائنا آسن۔ انہاں کوں پتہ ہے اے دیوار۔ ہک کول وصل نہ چھلوائے۔ ہاں، میں کہیں شے دی رعایت کائنی کریندا۔ میں ایہو شکر ہے استاد ہوراں ݙوجھا سال ہے تیری میݙی رمز پکڑ ڳئی۔ ہیں؟ استاد ہوراں کوں پتہ لڳ ڳئے کاکے نعت خوان، ورنہ انہاں کوں پتہ لڳ ڳیا کون آلا بھئی امر ہو جڑی ساکوں پہلے ٹرا ہے یا ول بعد ٹرا ہے۔ کیوں جو مالش کریں، میں کہ بندے دے پتر بݨاؤ۔ استاداں دی خدمت کرو۔ سال بعد داݨے ݙیندے وے جیڑھے گھنڈی والے ہن، تریشا دے تلوے والے۔ ایویں ڳالھ ہے صحیح۔ ایویں ڳالھ ہے۔ ساکوں ویلے دے پیسے او ݙتو ہے جنہاں اݙے تے ونڄ گڑو تے ست ست دفعہ جنہاں کوں فالج وڄی۔ ہݨ لالا نعت خوان ہوندا میݙے چاچا، او آہدے ہک نمبر ہوندا ہی۔ پچھلے سال ربیع الاول شریف ہک بندے ول میں ڳݨدا چھڑدا کائنی، جیڑھا اللہ دا فضل ہوندا ول جیب وچ گھتی ودا رہنا، ول ذری پھوت شوت بݨاوݨ واسطے ول ذری وݙے نوٹ ذری علیحدہ کر گھدے ذری ول۔ نک جو تھیا، اے نک ہی مکائی ودا۔ ول میں ول ابا جی رمضان شریف مک ڳیا، ربیع الاول شریف، ول میں ابا جی دی خدمت پیش کیتا، میں کہ سائیں دا فضل ملے، اے قبول کرو جو۔ ول ابا جی ٻئی ݙیہاڑے فرمایا، پتر اوئے، میں کہ جی، فرمایا 5000 والا ہک وچ کوڑا۔ میں کہیا بھائی ہݨ میں آپ دا نہیں رلایا۔ اے تاں کہیں اللہ دا فضل میکوں ݙتا۔ چلو صدقے تھی ونڄاں میلاد دے دا، سبحان اللہ، جے پائیں کہیں پیو دے کلاں اچ میکوں 5000 والا ݙتا ہوئے، جیڑھا میں ہݨ قل ودا پڑھدا، ابا تاں جنت تے ڳیا ودا۔ جیڑھا کݙاہیں نہیں چلدا، اساں مولویاں کوں ست دفعہ وتایا چا، بقایا ہی چاہیے۔ اے بھائی ڳیا، او بھائی ڳیا۔ تے اللہ دی قسم ہے، جیڑھا کݙاہیں نہیں چلدا، اݙاہیں چلدے۔ او لولھا مسیت اچ ویندے، سکول اچ نہیں ویندا۔ اوئے کاݨا، پھڈا، ݙنگا، لت ترٹا۔ اوئے کنا انہاں کوں سکول اچ کائنا بھیڄیسو، جیندی اکھ کائنی مسیت اچ، جیندی لت کائنی مسیت اچ، جیڑھا معذور ہے مسیت اچ، جیڑھا مفلوج ہے مسیت اچ، مسیت ہے اللہ والی۔ اوئے او ہے انگریز والی، پتہ چل ڳیا۔ اوئے جتنے کوچے ہن، اے رب رسول والے ہن۔ اوئے جتنے سیاݨے سبق ہن، اوئے انگریزاں دے ہن۔ اوئے اساں ول وی قبول کیتا۔ چلو اساں جے جے ہیں، سائیں دے تاں ہیں۔ بس خواجہ صاحب دی ٻولی وچ ٻیٹھا تاں۔ تیݙی سݙیجاں تے در در مریجاں۔ ہائے ہائے، والیوں کو اجازت ٻیٹھے، دروازہ جو ہے، تیݙی سݙیجاں تے در در کٹیجاں، ایں کتی کوں پکڑ ٻدھ۔ صدقے، صدقے۔ انس جی، اندر چھوڑ۔ ہک ہے، اماں تڑپے، پتر ملاویں، پتر تڑپے۔ اماں ملاویں۔ واہ واہ۔ ملاقات تھیندی رہی۔ واہ واہ۔ ٻال بخار آ ڳیا۔ اللہ۔ فوت تھیا، آقا دی ذات پاک کوں عرض کیتی نے، یا رسول اللہ، ٻال مر ڳئے۔ نبی فرمایا، ماں کوں نہ آکھیں۔ یا رسول اللہ، کیوں؟ سرکار فرمایا، ماں دا دل ہے۔ پردیس ول پتر چلا ڳیا۔ ماں کوں نہ آکھیں۔ یا رسول اللہ، کیا کراں؟ سرکار فرمایا، ٻال چا وا، غسل میں محمد۔ واہ جی واہ۔ بچے کوں غسل سائیں ݙتا۔ سائیں دا فرمان ہے، جے کوں ہک دفعہ ہتھ لاواں چا، جہنم دی بھا حرام۔ جیندے سر دے والاں توں رکھ کے پیراں دیاں تلیاں تک ہتھ ہی محمد دے لڳے۔ صدیق اکبر سائیں فرمیندے نے، کوئی جسم دا عضو ایہو جیہا کائنا جتھاں سائیں دا ہتھ نہ لڳا ہووے۔ ہک ݙینہہ میں ستا پیا، میں کہ کھری اتے تاں ہتھ کائنی لڳا، کیا تھی تھی؟ ہائے ہائے، آپ فرمیندے نے، راز ایہو جیہا آ ڳیا ہئی۔ اوݙے کھری چا ݙتم، اوں چک چا مارا۔ تے ایݙوں لعاب لڳ ڳئی۔ ہائے، ٻیٹھے کائنی وے یار تساں۔ صدیق نال ٹھردے ہیوے تساں۔ اے تے بابا صدیق نال ٹھردے ہیوے تساں۔ اوئے اللہ دی قسم ہے، میں صدیق سائیں دا ناں تاں کھڑا گھناں، ساݙا نانا ہے۔ میں صدیق توں علاوہ میں علی سائیں دا ناں تاں گھنساں، میرا ݙاݙا ہے۔ کیونکہ سیداں دا ہک نانا ہے تے ہک ݙاݙا ہے۔ جݙوں نانا ہووے اݙوں اماں ہوندی ہے، جݙوں ݙاݙا ہووے اݙوں ابا ہوندے۔ تمام جہان وچ جتھاں جتھاں سید ودے ہوسن، اے امام جعفر صادق وچوں ہن۔ امام جعفر صادق دی اماں حضرت ام فروہ، ام فروہ، آپ دا گھر والا سیدنا حضرت امام محمد باقر۔ حضرت امام محمد باقر دا تعلق علی سائیں دے خاندان نال ہے، ام فروہ دا تعلق صدیق اکبر دے خاندان نال ہے۔ وچوں پتر ڄما امام جعفر صادق۔ سید اصلی ہوسی اوہو جیکوں صدیق نال ہی پیار ہوسی، مولا علی۔ غسل، کفن پوا، سنبھال۔ انس جی، فرمایا، ماں کوں سݙ۔ انس بن مالک ماں کوں عرض کیتا، تیݙا ٻال مر ڳیا۔ رنی نی، پٹی نی، کپڑے نی پھاڑے، وال نی چھکے۔ صبر دے دامن کوں پکڑ تے، صبر دا پہاڑ بی بی بݨ تے آقا دے قدماں چ آئی۔ پتر ستا پیا۔ نبی پواندی والی سائیڈ توں کھڑیا۔ سائیں دے قدماں چ کھڑ کے پتر کوں چمبڑی نی، ݙٹھا نی، لپٹی نی، رنی نی، چما نی، جگر دا ٹکڑا جو ہے۔ چند لمحیاں بعد زیر زمین دفن تھی ونڄݨا، کجھ نہیں تھی کیتا۔ نبی دے قدماں وچ کھڑ، یا رسول اللہ، ٻال مر ڳئے؟ نبی فرمایا، مر ڳئے۔ ول پچھدی ہے، ٻال مر ڳئے؟ نبی فرمایا، مر ڳئے۔ ول پچھدی ہے، ٻال مر ڳئے؟ نبی فرمایا، مر ڳئے۔ نبی دے قدماں دے وچ ٻہہ ڳئی ہے، نبی دا جبہ پکڑ گھدے، کرتا پکڑ گھدے، قمیض پکڑ گھدے، کرتا، جبہ، قمیض اقدس پکڑیس۔ قمیض پکڑ تے نبی دے قدماں وچ ٻہہ تے آہدی ہے، تساں ہیوے نبی، میں ہاں ماء۔ تہاݙے منہ وچوں مکے پاک سݨاں، ماء دعا منگے چا اللہ رد نہیں کریندا۔ اڄ ہووے اجازت، میں ماء پتر واسطے منگاں دعا۔ اڳوں تاں سئیں دی ذات پاک ہن، آقا دی ذات پاک فرمایا، ماء دے درمیان تے خدا دے درمیان کوئی پردہ کائنی، وی ماء دعا منگے چا اللہ ول وی قبول کریندے، ماء بد دعا چا کرے خدا ول وی قبول چا کریندے۔ آقا کریم دی پاک قدماں وچ ٻہہ تے نبی دی پاک بارگاہ جبہ پکڑی ٻیٹھی ہے، چھوڑا ول وی کائنی سی، ہک ہتھ اٹھائی ٻیٹھی ہے تے ٻئے ہتھ وچ نبی دا جبہ ہے۔ اللہ دی پاک بارگاہ چ عرض کریندی، اللہ شکر ہے، پتر مر ڳئے نا، جیندے واسطے آئی ہاں محمد تاں ہے۔ اللہ شکر ہے، مکہ چھوڑیم پر محمد تاں ہے نا، اپݨا گھر چھوڑیم پر مصطفیٰ تاں ہے نا، اپݨا خاندان چھوڑیم، اڄ تیرا مصطفیٰ تاں ہے نا۔ اللہ میکوں کوئی پرواہ کائنی، جیندے واسطے سفر کر تے آئی ہم، اڄ محمد دے قدماں وچ ٻیٹھی ہاں، ایہو جیہے ہزار پتر محمد دی عظمت توں قربان۔ پر یا الہ العالمین مولا، میں تیری پاک بارگاہ وچ عرض کرینی ہاں، اڄ پتر ڳئے مر، جݙݨ میݙے پچھلے سݨسن، میکوں طعنے ہی ݙیسن، میکوں مہݨے ہی ݙیسن، میکوں الانبھے ہی ݙیسن، میکوں شکوے ہی ݙیسن، میکوں چٹ چٹ تے مار تے طعنے ݙیسن۔ آکھسن، مکے چوں مدینے ڳئیوں، پتر ہی مروا ٻیٹھوں، نہ مدینے ونڄے ہا، نہ پتر مرے ہا۔ میں سب کجھ تاں برداشت کر سڳدی ہاں، پر مویا ݙٹھا پتر برداشت نہیں میں کریندی۔ اللہ یا ول میکوں چا مار، یا ول محمد دی عظمت دے صدقے میݙے پتر کوں زندہ چا کر۔ انس بن مالک فرمیندن، اڄاں اساں اپݨے ہتھ منہ تے کائنا پھیرے ہن، اللہ ماء دی دعا نال موئے پتر کوں زندہ کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ مصطفیٰ۔ کیندی دعا؟ کیندی دعا ہے؟ سارے ٻولو۔ کھیر پیوݨ والے ٻیٹھے وے، سارے ٻولو۔ ایݙے اساں پل چکے ہیں، سارے ٻولو۔ میں سبحان اللہ تے کائنی ٻولویندا، بس ہیں اماں دے شان اتے ٻولو چا۔ کیندی دعا ہے؟ پتر کیا ہے؟ مویا پیا ہے۔ پتر مویا پیا ہے۔ ماء دعا منگی، نبی چا روکیا۔ اللہ اکبر۔ اللہ حیاتی دراز۔ ماء دعا منگی، قدم کیندے ہن؟ نبی دے۔ پتر مر ڳیا ہئی نا، کفن مل چکا ہئی، غسل ݙیوݨ چکا ہئی، نبی روکیا چا، کیوں ٻیٹھی منگدی ہیں دعا؟ اللہ اکبر۔ حیاتی دراز مولانا۔ او نبی ہن۔ جیڑھی قدم وچ ٻیٹھی صحابیہ ہے، تے صحابی ولی ہوندے۔ او ولیہ ہے، او نبی ہے، او ولیہ ہے، او نبی ہے، او ولیہ ہے۔ نبی دی طرفوں جیڑھی شے دا اظہار تھیوے اوکوں معجزہ آہدن۔ ولی دی طرفوں جیڑھی چیز دا اظہار تھیوے کرامت آہدن۔ کجھ آہدا پیا۔ ہولے ہولے ٹرساں، کجھ آہدا پیا۔ میں کوشش کرینا، میں تقریر کرینا، چس چا چا تے لطف چا چا تے، تے ول میں مدینے ڄلدے ہیں۔ نبی دے قدماں اچ ٻہہ تے عورت منگے دعا، عورت ہئی صحابیہ، صحابیہ ہئی ولیہ، ولیہ نبی دے قدماں اچ ٻہہ تے دعا منگی، مویا پتر زندہ تھی ڳیا۔ نبی سئیں ݙسݨا چاہندے ہن، فرمایا ولی دی زبان اچ اتنی طاقت ہوندی وے، چیز مردہ ہی ہووے نا۔ بغض نہ رکھائے نہ نبیاں نال۔ جے ولیاں نال بغض رکھو ہے، ول وی پھکا نہ رہسی۔ جے ولیاں نال بغض رکھو ہے، ول وی پھکا نہ رہسی۔ اگر چاہندے وے عزت ملے، ول بنی اسرائیل ورگی ہوں ٻڈھڑ ورگا مقام چا گھنائے۔ جیکوں خود نبی سئیں فرماویں، فرماویں، توں تاں بنی اسرائیل والی ٻڈھڑ کولوں ڳیا گزریں۔ بس صحابی عرض کیتا، یا رسول اللہ، میکوں طعنہ ٻڈھڑ دا کیوں ݙتے وے؟ نبی فرمایا، ہک شے منگدے کھڑ ڳئے، تیرے کول تاں اوہا چنڳی جیڑھی اتنیاں ڳالھیں دا منوائی ٻیٹھی۔ ول اے ٻیا ورقہ کھلدا پئے۔ ول اے ٻیا ورقہ کھلا ہے، ول مغرب اتھائیں تھی۔ کوشش کریسو نا، کوشش کریسو نا، والدین دی خدمت کریسو نا۔ جیندے نال رسے رنجے ودن نا، ابے ہوراں ایویں گھر اچ وڑوں تے ابے ہوراں متھے تے وٹ چا پاویں۔ کوئی مٹ شٹ کہیں نہیں پیندے، لاڈ کرن انسان۔ لاڈ کرن، اینا کہ ابے نال میں ٻولیندا کہیں نہیں۔ ٻولیندا تے ول شناختی کارڈ توں ناں ہی مٹوا۔ چاچے ناکے والے کوں پتہ لڳے، او نچھ ہے جیندا پکا رس۔ کوئی نہ سی، میں وی نہ ول متھے تے وٹ چا پیندا۔ نبی سئیں دی خدمت ہک صحابی آ ڳئے، یا رسول اللہ، ول ابا میرے نال ذرا رسا۔ نبی فرمایا، شادی تھئی ہوئی ہے؟ جی ہاں۔ ٻال ہی نی؟ اوں آکھیا، جی ہاں۔ فرمایا، ول تیݙے ٻالاں نال پیار کرے؟ اوں آکھیا، جھولی چوں کڈھیندا ہی نہیں۔ جھولی چوں ٻاہر کڈھیندا ہی نہیں۔ جی تے پیارے لڳدے۔ ہائے ہائے۔ میرا چھوٹا پتر ہے اشہد رضا۔ کیا نام؟ دعا کیتا کرو، اللہ نیک بݨا، صالح بݨا۔ اللہ سب دیاں اولاداں کوں میرے محمد دا پکا غلام بݨا۔ ول او چھوٹا جیہاں ہئی تے سردیاں دا موسم ہئی تے اماں ہوری ایویں موندھا کیتی پئی ہوندی، ول اوکوں او مکھݨ نال تے او تیل نال، تیل تے اٹے نال۔ اٹے نال او اڈھیج اڈھیج تے ایہو کجھ تھئے۔ ہݨ اڈھیندے ودے۔ واہ مولا واہ واہ۔ نہ، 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 میں صرف او تیرا درد چݨے۔ بس، درد چݨے، اوویں اللہ کریسی تہاکوں کجھ نہ تھیوے۔ ہیورڈ دی ٹافی کولوں میکوں تساں چنڳے لڳدے۔ ہیورڈ دی ٹافی والی کوڑی ہوندی ہے، ڳاں والی ٹافی۔ ہیں؟ اے بس اوہ ددڑ لہائی ہے، ورنہ اوویں۔ اچھا، اڈھن ٻیٹھے، سردیاں دی موسم ہے تے چٹکے تے ٻیٹھے ہوں، میں نال ٻیٹھا ہوں، جیجے ݙاڈھے پیارے لڳدے۔ بس ایویں ماچن ٻیٹھے تے میں آکھاں، ہتھ دا ہول لاؤ۔ میں فرمایا، آکھا، اچھا، میں کہ اساں ایویں ہاسے۔ اساں ایویں، اے میں کہیں ویلے کلہا ودا، ایں لفظ دی وݙی چس چیندا ودا۔ میں کہ اساں ایویں ہاسے، ایویں میرے در ݙیکھ کے آہدن، توں ہݨ ہی ایویں ہیں۔ اللہ اکبر۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ۔ میں آکھا، او چھوٹا جیہاں، میں آکھیا، اساں ایویں ہاسے۔ فرمایا، توں ہݨ ہی میݙے واسطے ایویں ہیں۔ توں وݙا کائے نہیں، بھاویں چٹی ݙاڑھی آ ڳئی۔ اساں اوہے جیجے ہیں انہاں دی نظر۔ وݙا بݨ تے نہ رہویں پیو ماں دے۔ بس چپ۔ رب رسول کوں راضی کرݨے نا، پیو ماں کوں راضی کر۔ نہ ہینگ لڳسی نہ۔ اچھا، ول اے سفارش ہی نہیں منیندے۔ آپ ونڄو پئے ہوں ویلے منیج ویسے۔ ہاں، ضروری کائنی چاچے ایم پی اے کوں گھن کے ونڄو، چاچے چیئرمین، کہیں کوں نہ۔ ایویں چپ کر تے قدماں اچ ٻہہ ونڄو، اے ہوں ویلے منے پئے۔ ایویں ڳالھ ہے، ایویں ڳالھ ہے۔ رحم دل ہی اتنے کہ کوشش کریسو نا۔ بس ایہو کانڈھا ݙیوݨ آیا، ایہو سنیہا ݙیوݨ آیا، ایہو تہاکوں ݙسݨ آیا، پیو ماں نال راضی تھی، رب رسول راضی۔ اللہ دی پاک بارگاہ دعا۔ اللہم آمین۔ کریما ببخشائے بر حال ما کہ ہستیم۔ نگہ دار ما را ز راه خطا، خطا۔ خدایا بحق بنی فاطم کہ بر قول ایماں کنی خادم۔ اگر دعوتم رد کنی بر قبول من و دست دامان۔ اللہ، احباب تشریف گھن آئن، قدم قدم تے نیکیاں دا سونا خرچ کیتے نے، قبول فرما۔ سائیں دے لنگر اچوں ڈھیر لنگر ݙیو۔ علماء تشریف گھن آئن، ثنا خوان تشریف گھن آئن، بزرگ تشریف گھن آئن، تمام اپݨی مصروفیات کوں چھوڑ تے لنگھ ڳئے۔ قدم قدم تے نیکیاں دا۔ فصلاں تیار تھیندیاں پن، برکت پاؤ۔ ہٹیاں اچ برکت پاؤ، کاروباراں اچ برکت پاؤ، مالاں اچ برکت پاؤ۔ ٻاہر مال کھڑے رہندن، حفاظت فرماؤ۔ ساݙے ٻاہر کماوݨ ڳئے ودن، لقمہ حلال ݙیو۔ ساݙے لالے روڈاں تے سفر کریندن، گندے حادثے تھی ویندن، محفوظ فرماؤ۔ ہر دے جان دی حفاظت۔ ساݙے کاکے بارڈراں دے پہرا ݙیندن، اساں سکھ دی نندر سمدے ہیں، انہاں دی حفاظت فرماؤ۔ ساݙے حفاظت واسطے لوگ مامور ہن چوکاں تے، انہاں دی حفاظت فرماؤ۔ کل بیماراں کوں صحت۔ شالا کرے ݙکھ تاں کہیں دشمن کوں ہی نہ ݙے۔ خاص کر مل کے دعا پنو، کہیں دشمن کوں تاں خدا ہسپتال دا منہ ہی نہ ݙکھاوے۔ اللہ انہاں توں محفوظ۔ اللہ محفوظ۔ اللہ محفوظ۔ اللہ سارے آقا کریم دی غلامی دا پٹا ڳل اچ پاؤ۔ ساکوں قبول چا فرما۔ اللہ ساݙیاں زباناں وچ اثر کرو۔ ساݙیاں زباناں وچ تاثیر پیدا۔ ساݙیاں زباناں وچ چس ہو۔ اللہ گھراں وچ اتفاق دی دولت نصیب۔ پیو ماں دی عزت کوں سلامت رکھو۔ پیو ماں دی ٹھوک کوں سلامت رکھو۔ پیو ماں دی شان کوں سلامت رکھو۔ جب تک جیوں زندگی اسلام دے، جݙݨ مروں خاتمہ ایمان دے، خاتمہ ایمان، خاتمہ ایمان۔ اجمعین۔ لا الہ الا اللہ۔